آ جیویں ݙیکھاں۔ کوئی زمیناں شمیناں دا حال ݙے۔ زمیناں ٹھیک ہن، ݙیکھ، باجرا ݙیکھ۔ پچھلے سال ہی پیداوار گھٹ آیا ہے، کوئی اس وار پاݨی شاݨی صحیح لواویں۔ نہ، نہ، پاݨی the tension نہ گھن، ادا پاݨی ٻہوں لڳے پئے۔ اتے کھڑ کے لوایا کر جو تیکوں تاں بعد ٹائم ہی نہیں لڳدا۔ نہیں، نہیں، ݙیکھ تاں سہی، رقبے ݙیکھ پئے ہیں، پاݨی آ پئے۔ ہاں، انج نہ ہووے جو بعد۔ توں ٹینشن نہ گھن۔ صاحب، چوہدری صاحب، ٹھیک، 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 ٹھیک۔ تیݙی اتنی ہمت ہے، چوہدری دے وی سائیکل مارے۔ ہاں، توں کیا کر گھنسیں؟ واہ، ݙیکھ۔ اے گدی ویندی پئی۔ اچھا۔ ہاں۔ اے چوہدری دا پٹکا ویندا پیا ای۔ اچھا، اے ڳالھ ہے۔ اے ویندا پئی سائیکل۔ تیری اتنی ہمت۔ اے ویندا پیا چوہدری۔ چوہدری صاحب، ہمت کرو، ہمت کرو۔ تیری اتنی ہمت۔ تیں میرے چوہدری لت ماری۔ ہاں۔ اے سائیکل۔ ہاں۔ او خدا دے بندے، اے کیاں لڑائی کریندے کھڑے؟ او توں کون ہے؟ ساݙا مسئلہ ہے۔ خدا دے بندے، او سائیکل بھنی آندا تے او چوہدری کوں ݙے، خدا دے بندے۔ چل پرے، چل، چل، چل ٹر۔ چل پرے۔ ٹر۔ اچھا، مرو کھڑے۔ ساݙی اپݨی ڳالھ ہے، وچ آ کھڑ۔ اچھا، تیں میرے سائیکل نوں بھکایا ہے؟ چوہدری صاحب، اڄ میں تیری وفاداری نبھا آیا، سائیکل دے ٹوٹے ٹوٹے کر آیا۔ اللہ برباد کرے منشی، میرا گنا کٹ سٹئی۔